هذا كيسي بقولنا تقر مكايو مهنياته نحنا كم سب كانوا قسم عادينا نتسب شو مسلا زفلتنا يو بقى هيوزو زفلتنا يز مثلنا حجي هذا نجار كن أنا مالت كاب تعصب كون نجار الحرارة خينو نسب بقى سلز فلت كايو شو ما بو سلز فلت كايو هيوت مولو فريد كاي مالت هيكونن سقع بتجامو زي كركا تجامو يحمم لي أحممن سقع زي فلتكا نعو جامو كمي كركا يأسر لا تشوخت نوراي تخليها نعو كم تزمو صلي خير الله هيوت زي كمي مخانات زبي غيز فلتسو حجي كابكم مقبال جن مالت دك سبات أو حقوس كحقوسو اتزبلت أيو أبغاه يخاجن كل سب بقى حيال شعوء كحجزك قال إسرائيلي كن أفتي السخات صبق تبقعس ويك صبق تمعبر صبق تقوي تريك كن واو أم بس هاي الزحفة كسبيلا لكن رأيكينا سقع بي أخذ خيري آخر رأيكينا سقع بي أخذ خيري قلنا أنا حدا نقدر تكر من نقدر على مالتي أمنانا نمنتهينا سب صبق كركب كله ويسب صبق خير كله سي حقوس هسي كنا نمنتهي ندحر كل ريهم مسي الله وابز حدك أنستيو ناز حبرة سب صبق زجبرة ويكا مالت صبق نجار زبلا كن ناتن فيرال كخيد ناتن تيك توك أنا يراخون انتهي لاني نايتن كفو الرئة نايتن كفو زاربا ناز حبرة سبع سبلا ويجلا كا فيرال خيد أوكي حجز لنا يا علم نحمق علم منديو مهنياتو ناي تصرف عالم ناي زلف عالم ناي كل عالمي اوكي رداني قل حدا غزي ولا كال سيترف اب كومنت خما ناي تحجزني هم مهنياتو اب كومنت حدا زي فلطكا مزيلو تصرفك حجي اوكي مالت نتصرف مثلا لودي يقولون كولاك اني انا مسلي بالله انه ما نمسك تصرف مالتي قل انت خيلك خما نايكو يسدون قرنا خاكو ابرس خي تحزيو قدنا يكون كان صحيف كان حفاش نعمدون قرنا يرايو لي كتبل جيجايو نعي جيجايو سلازسي حد زي يتحسس بني نو ناي سوشيال ميديا نجر بتعمي تحسس فكا يجر مكانه حجي أبزلنا عدو خوينا جن كمي عينة سبينا وين تعينة أمر لنا وين تعينة رأس لنا كمي نحسب نبين خيد نمن كريتيك نجبر بحق نفلت أي مثلا كمي تيلكمني مالسي كلنا بقولنا تسب تجبروا أب جنبارو أنت زد صحف نيرو كلاتنا حافيرنا خاب جزانا يمسوت أنا نيرنا أنتو كل زجبرنا أبي هوتنا أب جنبارنا أنت زد صحف نيرو كاب جزاز زوت سايم ترى خبر نيرو كلنا أب جزانا خوف ببلنا مالتيو سلازيكم أخنسو ببزلنا يسقيلنا مالتيو ما نمسب نسخة خمسين دي خا أنا يفلت أكان دي خبر مسألة يبلون نفسي يفلتها حد زي جل سبات اتنات نعخا خوقات أطروخا يكون نمو شعو كل هوتك بقى أبزخد كايو أبزقات خايو يمكن تفوزدليو مناتو ناتكا زربا خوقات أطروخ سلسي قال ويكا اتناتكا باور قنساتون وشتي عندنا خاني أبقى خا بوزيتيف نجار يسمعني أنا مالسي زخونة سب النحر زخونة قبر نعو ترديلو أمينو له دقبر النحر له خوينو ولا نيجاتيف كمان من قرا يدلني أوكي قبرو صبق الله أبغون نخلّه شو بعلوكم هارلوكوي سبكو جدنا يكونن هيوتكو تمهر بيت مرتخ خيد هيوتكو كبر واقع كوينا نخاف لله هيوتكو يونيفرسيتي اتوتكو اتمهرنا سيرتيفيكيت زي بلوكو اتمهرنا بزي سيرتيفيكيت كو اتفانونا بزي دبلوم كو اتفانونا هيوتكو بعلا نو اب قربت خطفتن يولك يلا كو اتفتننا زي تفتن لنا ديو زي تفتن بهيوت لنا كلها نبر تفتينا كنا قارج ندلو خينا كان زانا بمستخنحوي ندلو خينا كان زانا بجامبلين كنحوي اي نو كوم نبهل ነገር የለን كان ዛ 50 خاي كل ጊዜ ምክንያቱ ናትካ ፓርትናትካ ህይወት ስለሆነ ግን ከመጌርካ ናብረብ ሓኻት ውዕሉ ይትዕቶ كل ሰብ ቃንዛ ዘይብሉ መስለኩም አለውን ፈርቀን በረይ ምክንያቱ 32 سن أسنان وقتيرو انت سحقسي كان زايبلون مالتكو يكونن ገለገለ ሰብኩ አብዞ ሽፈኒሉ ክሽፍሽ ኸብሊው ገለገለ ሰብኩኒ ሰብ ከይሪኦ ማይንዳ ዋቀ ይነብዑ ገለገለ ሰብ ካኒ ደቆ ዋላ ኸይሪኦ ኣብሽቃቃቲኩ ብንብዓት እዩ ኮ ይብሊው
ምክንያቱ ኣብዛ ዓለም እዚኣ ሓጎስ ጥራሕ የለን ቃንሳ እዩ ግን ከመይ ጌርካ ናብ ረብሓኻ ትቐይሮ ይትሕቶ ከመይ ጌርናስ ንቕይሮ ክነግረኩም ዝዓበኹም ዝነኣስኩም ኣወዳትኩም ኣዋልድኩም ማለት እዩ 2026 ይመፅእ ኣሎ ብዛዕባ ሰብኣይ ትገደሱ ንስኹም ንባዕልኹም ሰብ ኢኹም ኣብ ህይወትኩም ጥራሕ ትገደሱ እንታይ ትገብሩ ንዓኹም እዩ ዘገድሰኩም እምበር ማንም ሰብ እንታይ ትገብር ንማንም ሰብ ከይብሉን ይትበሉ ምክንያቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ንጹሃት እምበር ኣብ ቅድሚ ሰባት ንጹህ ምዃን ወላ ሓንቲ ዝዓበስ ነገር የለን ቃንዛ ጥራሕ ኢኻ ትውስኽ እቲ ትገብርዎ ነገር ግን ንዓኹም ደስ ተብል ጥራሕ ይኹን ንዓኹም ዝሕጉሰኩም ጥራሕ ይኹን ኖ ኣነ እኮ ከምዚ ምገበርኩ ግን ሰብ እንታይ ምኽብለኒ ዝበለ ይበል እቲ ሰብ ከኻባኻ ተሓቢእኮ ብዙሕ ይዝገብር ዘሎ ቀዳማይ ነገር ክነግረኩም እዚ ኢሉ ሰብ ኣኩዝ ዝገብር እንድሕር ኮይኑ እዚ ኢሉ ዝኸስስ ሰብ እንድሕር ኮይኑ ቀዳማይ ተኸሳስ እሱ እዩ ምክንያቱ ገለገለ ሰባት ክነግረኩም ገበኖም መተም ክሽፍኑ መታም ኣብ ጥቆኦም ሰብ ምስ በፅሐ ብዛዕባ ገበኖም ከይዛረቡ ብዛዕባ ናይ ካልእ ገበን እዮም ዝዛረቡ ስለዚ ኣብዚ ዓለም ብዙሕ ግዜ ይብልና ብሕልፊ ንሕና ከዓ እሞ 75-60 ተበፂሕና ኢና በቲ ስታቲክስ ማለት እዩ ስለዚ ንናይ ዓለም ክንደይ ዓመት ዲኹም ትነብሩ ዘለኹም ክንደይ ካብዚ ዕድሜና ሳልጊስና ኣለና ወርድ እኮ የለና ስለዚ ክትሕጎሱ ፈትኑ ድሌታትኩም ክትገብሩ ፈትኑ በጃኹም ንሓጎስካ 2026 2025 ኣይኮንካን ትፅበ ካብ ሎሚ ምሸት ካብዛ ትሰምዕዋ ዘለኹም እዛ ቪድዮ ንሓጎስኩም ንበሩ ንሰባይቱም ንበሩ ንዓኹም ኢልኩም ንበሩ ኔጌቲቭ ሰብ ረሓቁ ካብኡ ሸውዓተ ተማሕሙ ረሓቁ ኣሉታዊ ሰባይ ትደልይዎን ኢኹም ምክንያቱ ደድሒሩ መንፈስኩም እቶም ናይ ኣሉታዊ ኣብ ውሽጥኩም ዘለው ንዕኦም እዮም ከተስእልኩም ንስኻትኩም ኣወንታውን ኮንኩም ጥራሕ ቀፅሉ ማለት እዩ ህይወት እዚ ዕድል ባዕልኻ ኢኻ ተምፅኦ እሱ ከዓ ብኣእምሮኻ እዩ ኣነ ዕድለኛ እየ ኣነ ዝሰኣምኩ የብለይን ኣነ እግዚኣብሔር ኣምላኽ ጥዕና ሂብኒ እዩ ኣነ ንፉዕ እየ ኣነ ፅብቕቲ እየ ኣነ ሽኮር እየ ኣነ ሓይሊ ኣለኒ ኣነ ንሽግር ዝገጠመኒ ክቡል እትልካ እግዚኣብሔር ኣምላኽ ሓይለበካ እዩ ኖ ሓንትላ ትገርመኒ ሓያል ስለ ዝኾንኩ እኮ እዩ እግዚኣብሔር ኣምላኽ ሽግር ይብኒ ኖ ኣነ ኣብ ሽግር ሽግር ድደሊ ድፈቱ ሰብ የለን ሽግር ዝፈቱ ሰብ የለን ኣነ ሽግር ዝፈቱ ሰብ ኣሎ ኢለ ይኣመኒ ግን መስርሕ እዩ ንፅቡቅካ እዩ እግዚኣብሔር እንታይ ክገብር ደሊሎ ባዕሉ ጥራሕ ዝፈልጣ ስለዚ በጃኹም ምስዳድና ዘይኮነ ስደት ተሰዲድና እንታይ ጌርና